پيرو، مان تنهنجو ته ڪو حال ئي ڪونهي ڪو. وري ڇا ٿيو آ؟ مان بيمار آن، چاقو ئي ڪونهيان ڪا. ڇا ٿيو اٿئي؟ مئا سيء بخار اٿم، ڏکي ڏکي سيء ۾ ست سوڙيون کائي وئي آن. ها ها اهو ته مان به ڏسان پيو، پيٽ وڏو ٿي ويو اٿئي، ڳٽا ڳرا ٿي ويا اٿئي. منهنجي مٺڙي، تون جيڪڏهن چوين نه تنهنجي پيٽ ۾ پيل جيڪا ڪپهه آهي نه انهي کي ڪمزور ڪري ڇڪي ڪڍي ڇڏيان. مئا اها ڪيئن نڪرندي؟ تون ڪو به فڪر نه ڪر، ڪنهن سان ذڪر نه ڪر، مان ماچيس گهڙي ٿو اچان. اي گهوڙا ماچيس ڇا ڪندين؟ ماچيس جي تيلي ٻاري تنهنجي وات ۾ وجهندس. اها پيٽ ۾ پيل جيڪا سڀ ڪپهه آهي نه ساڙي خاڪ ڪري ڇڏيندئي. تون مون کي ڇا ساڙيندين؟ باهه ڏئي ساڙيان مان توکي، مڇن کان وٺي مڪون اهڙيون هڻنديمانء ۽ چماٽون هڻي چٽڻي ڪري ڇڏيانء. چئين ڇا ٿي چماٽون هڻي چٽڻي ڪري ها تون هتي آئي ڇو آهين مائي؟ مون کي شوق ڪونهي ڪو تنهنجي گهر اچڻ جو ها پڻهين گهرائيندو آ پڻهين ڪڏهن آئي آن. نڪر نڪر مان چوانء ٿو نڪر هتان اڳتي منهنجي پيء جيڪڏهن توکي هن گهر ۾ گهرايو نه بندوق نه هڻانس ته منهنجو پيء لڳي ها. اڙي ڇورا هي منهنجو شوق آ مون کي شوق پورو ڪرڻ ڏي. اڙي مون ڪڏهن تنهنجي عشق ۾ خلل وڌو آ. او بابا هي ڏس او بابا مان توکي ٻانهون ٿو ٻڌان هيء گهٽين مان ٽپندي اسان جي گهر ٿي اچي نه ماڻهو اسان کي الائي ڇا ٿا چون ابا او منهنجا پيء منهنجي منٿن کي مڃ ائين نه ڪر ٻيلي ائين نه ڪر بس مان توکي ٻڌائي ٿو ڇڏيان هيء مائي هاڻي اسان جي گهر ۾ نه ايندي مان چوان ٿو مائي نڪر نڪر مان چوانء ٿو نڪر. وڃان ٿي وڃان. اڙي شورا جي پڻهين آئي تان منهنجي پويان آيو نه لتون هڻي لوٽ ڪٽينديمانس. هل هل لوڻا هيڏي نه هڻجانء نه ته لوڻا ڦيرائي ڇڏيندوسانء. منهنجي گهر جون پسون بند ٿي ويون ڪانء مري ويا. پير اٿس ڀلو بدني منهن. او هل گول بادي هل نڪر اسان جي گهر مان. مارا ڇڏي اڙي اڙي ابا جا ابا. اڙي مارا. آهين ڪو خانداني کريل مئا اڙي محبوبن سان ماڻا ڇالر منهن. بڪواس بند ڪر بڪواس جي ڇڪ ۽ منهنجي معاملن ۾ پنهنجون اهي جيڪي چٻيون ڄنگهون اٿئي نه اهي نه اڙائيندي ڪر. تون ڀلي پنهنجي معاملن کان مون کي پري رک پر پڻهين ته هر مسئلي جو حل مون وٽ ئي ڳولڻ ايندو آ. او مائي ڳالهه ٻڌ مان توکي ڪيترا دفعا منع ڪئي آ ته منهنجي پيء سان نه ملندي ڪر پوء به مڙي ڪانه ٿي. پڻهين سان مان پاڻ ڪونه ٿي ملان. اهو موهه کڳو پاڻ ڪتي وانگر منهنجي ڪڍ لور لور ڪندو ٿو وتي. باقي آئي ته روزي، ٽري ته بلا. هڪڙي منهنجي ڳالهه ٻڌ مون کي وقت مليو نه اهڙي بلا بڇائيندومانء سڄي سائي ٿي ويندينء ۽ جڏهن سائي ٿي ويندينء ته ڪتر وارا توکي گاهه سمجهي ڪلو ڪلو ڪري کپائيندا. اڙي مئا لالو، هي ڳالهائين ٿو يا ڪلفيون ٿو کپائين؟ او مائي، سيکڙاٽ ڊاڪٽرياڻي جا غلط آپريشن. مان ٿو چوان مون سان ڦشي نه ڪر، پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي؟ ڄڻ تارازي ۾ اڌ مڻي پئي آ بغير زنجير جي. اڙي مئا لالو، چرچا نه ڪر، نه ته تاڙين جي وچ ۾ اهو ڪنو منهن ڏئي، مان چوانء ٿي اهڙو حشر ڪنديمانء، ڄڻ ٽرالو ڪتيء کي لتاڙي ويو آ. اهو توکي وقت ٻڌائيندو ته ڪير ٿو ڪنهن کي ماري، پر سٺو انهي ۾ ٿي منهنجي پيء جو پيڇو ڇڏي وڃ بس. اڙي مان ته ڇڏيانس، پر پڻهين به ته منهنجو پيڇو ڇڏي نه. اڙي مئا، اسان جو عشق اهڙو ٿي جيئن سمند بانڊ، ڇڏي ئي نه ڪنهن کي. مان تنهنجي سمند بانڊ کي سڪائي پنهنجي پيء کان توکي ائين پري ڪندس جيئن کير مان مڇي. اهڙو پيء پيارو ٿي نه ته ٻڌيس وڃي کڏ جي پاهه سان پيو واء واء ڪري، پري ٿي مان تون. مائي آ ککر آ. بابا انهي ککر ۾ هٿ نه وجهجو ڏنگ پئو.